ابراہیم، مئے پیریں قصہ کناں کہ قدیما ما یک صدیگے داتا لوگا، درستیں ماہ خرج بیتا۔ گوں ہمے یکیں صدیگا ما بہتریں زندگی کتا۔ پیریں راست گوشاں۔ ما وا چند سال پیش شتگوں دکانا، گوں 10,000 تومنا شکر، بینگ، روگن، پنیر، آ خامہ و مربع ہم بل کہ زرتگاں۔ بلے افسوس کہ انی دکاناں دوربین جتا، چیز زیرگ نہ بی۔ ہاں؟ او دوست، گرانی و بے زری مردماں مجبور کن کہ دزی بکن۔ وقتی کہ تئی ماہ حقوق 2 میلیون نے، تئی لوگ خرچ 5 میلیون نے، مردم چطور بکن؟ گڑا مردم برو دزی بکن۔ دگہ راہی نے برکت جان۔ او ابراہیم جان، میاری ما وتیں۔ وہدے کہ چیز گران بی، ماریں گیشتر زیریں کہ ہلاس مباں۔ وہدے کہ بنزین گران بی، ما سئے روچا شتیں پمپا نوبت داشت۔ ہرچی مئے سرا کئے مئے حق انت۔ ہاو، مارا تحریماں جتا۔ مارا ہچا نہ جتا، ما وتارا وت جتا۔ اے چہ تحریمے کہ سیٹانی گردن روچ پہ روچ زنڈتر بیان انت، بلے گریب روچ پہ روچ بدبہتر بیان انت۔ اے چہ تحریمے کہ مئے وتی چیز گرانتر بیان انت، ما وتا وت گلائگاں ابراہیم۔ تو راست گوشئے برکت جان، منا 2 میلیون گون ء، من اشتوں گوشی ء زیرگا۔ گوشتی گوشی 3 میلیون نے، 1 میلیون نی منی زراں کم ء۔ گڑا من شتوں دگہ ماہے کار کو، 1 میلیون نی جم کو، آتکوں گوشی زیرگا۔ گوشی شتگا 5 میلیون ء، نی گنتے منی زراں 2 میلیون کم ء۔ ما پدا شو کار کو، منی زراں بیتاں 5 میلیون، گوشی شتگا 7 میلیون ء۔ ما ہر چی کو گوشی زیرگ نہ بی، ما آخر سر گوستوں۔ او دوست، ادا ہر چیز ارزش برز روان انت، بس دو چیز ارزش کپان انت، یکے زر ء، یکے انسان ء۔ ہرچی مئے سرا کئے مئے حق انت، پرچا کہ وت کردنا دوا نیست۔